وڑیں کہ نماز جنازہ ءِ صفانی بارہ ءَ، چونکہ مئے کرا رجحان ایں کہ نماز جنازہ صف تھا بہ باں۔ مثلاً تری پنچ و شش بوتاں یا 10 بوتاں، کوشش بکناں سے بلند بکن۔ تو اللہ ءِ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائیت، اگاں یک جنازہ ءِ مردم 40 بوتاں، آ چلیں جنازہ ءِ مردم موحد بوتاں، آ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ شیخ صاحب جوڑ وش برابر خیریت ہے؟ شکر اللہ ءِ فضل و کرم، الحمدللہ۔ الحمدللہ۔ شیخ صاحب اولی سوال، شیخ صاحب سوال چے وڑیں کہ نماز جنازہ ءِ صفانی بارہ ءَ، چونکہ مئے کرا رجحان ایں کہ نماز جنازہ صف تھا بہ باں، تو اے حدیث ءَ چہ ثابت ہے کہ لازم تھا بہ باں؟ الحمد لله وحده، والصلاة والسلام على من لا نبي بعده، أما بعد۔ حدیث ءِ تہا ہستیں کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، من صلى عليه ثلاثة صفوف فقد أوجب، کہ ہر یک نماز جنازہ ءَ اگاں سے صف مردم ءَ نماز جنازہ آئی وانینت، آئی سرا جنت واجب ایں۔ جی۔ بزاں اللہ رب العالمین ءَ چہ امید ایں کہ اللہ رب العالمین آئی گناہاں بخشی۔ انشاءاللہ۔ چمے سئیں صف ءِ مردمانی وجہ ءَ کہ اے آئی واسطہ دعا لوٹاں پہ میت ءَ۔ جی۔ چدا چہ دگہ بازیں حدیثے ہا اے چیزے دلالت ءَ کناں کہ ضروری و المی نہیں کہ جنازہ ءِ صف ہر حال ءَ تھا بہ باں۔ جی۔ بلکہ اگاں مردم کم بوتاں، کم از کم آہانا سے صف بکناں۔ جتنا کم بوتاں۔ ہاں، اگہ مردم مثلاً تری پنچ و شش بوتاں یا 10 بوتاں، کوشش بکناں سے صفش بکناں۔ اچھا۔ بلے اگہ مردم باز بوتاں و ہپت و ہشت صف آں، نو ضروری نہیں ما پشتا صف کناں، بلے کہ جنازہ صف ضرور تھا بہ، ضروری و المی نہیں۔ جی۔ اے ہرچی کہ حدیثاں جنازہ صف تھا بباں، یعنی اے ہما کثرت ءِ دلالت ءَ کناں کہ بایدیں جنازہ صف گیشتر بہ باں، مثلاً دو مہ باں، یکے مہ بی۔ جی۔ پرچہ دگہ حدیث ہے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیان فرمائیں، ما من رجل يموت فيقوم على جنازته 40 رجلا لا يشركون بالله شيئا إلا شفعهم الله فيه۔ کہ اگاں یک مردمے وفات بو، آئی نماز جنازہ ءَ 40 مردم اوشتات، آ چلیں مردم موحد بوتاں، جی۔ تو اللہ رب العالمین ایشانی سفارش ءَ قبول کن۔ جی۔ پرچہ اے مردم کہ جنازہ ءَ واناں، ایشانی مقصد ہمشیں، اے گوں اللہ ءَ فریاد کناں کہ اللہ مئے میت ءِ گناہاں ببخش۔ جی۔ آئی درجاتاں بلند بکن۔ تو اللہ ءِ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائیت، اگاں یک جنازہ ءِ مردم 40 بوتاں، آ چلیں جنازہ ءِ مردم موحد بوتاں، آ فریاد کناں اللہ رب العالمین ءِ کرا آئی واسطہ دعائے بخشش لوٹاں، امیدیں کہ اللہ رب العالمین ایشانی سفارش ءَ قبول کن۔ دگہ حدیثے تہا ہستیں کہ اگاں 100 مردم بوتاں، اللہ رب العالمین آہانی سفارش ءَ قبول کن۔ یعنی ہرچی کہ حدیثاں سے صف ءِ یا 40 مردم ءِ یا 100 مردم ءِ، اے ہمے دلالت ءَ کناں کہ جنازہ ءِ مردم چہ اندازہ گیشتر باں، چمود و شتریں۔ جی۔ بلے مثلاً جنازہ ءِ صف ہاں اگاں کم و مردم بوتہ، مردمش کم از کم سے صف بکن یا پنچ، بلے ہنچو جنازہ ءِ مردم مثلاً باز آں، مردم پشتا مرو مچاری باریں ہشت صفاں یا ہپتاں، دہاں یا نوہاں۔ جی۔ یعنی صف کہ باز بوتہ، یعنی چیز ضروری و المی نہیں۔ یعنی کم بوتاں، باید مردمش تھا بکن، بلے اگاں باز بوتاں، گڑا ہچ مسئلہ نہیں، ضروری نہیں کہ تھا بباں۔ جی۔ ہم۔